ڀائو خط پڙهي ڏي. ڀاء تي پڻ اهڙي ٿا چماٽ هڻي. اسان وٽ هن تي ٿوم ڦڪيو ڀائو. چيمان ڀائو خط پڙهي ڏي. خط کڻي چا هتي ئي ٿا ڪم کڻون سوال آهي. خط پڙهي ڏي. پٽڻ جي ڪاريگر آ ڇوري. خط ڪنهن جو آ؟ منهنجي مڙس جو. عرس جو. منهنجي مڙس جو. مڙس به اٿئي ڇا؟ مان تو وانگر واندي آهيان. منهنجو پلاٽ خالي آ ان ڪري قبضو ٿا ڪيون. ٻڌ گهڻا مڙس اٿئي؟ هڪڙو آ گهڻا آهن؟ پوء چري ڏڪر لڳو پيا ٻه ٽي ڪر. جي سيٽ خالي هجي ته مان اميدوار آهيان. نه بابا مون کي پنهنجو مڙس آهي هل پرتي ٿي. آهي واقعي جهڙي يهودين جي گهوڙي. بابو خط آ. پڙهه نه. پڙهي ڏي. هيڏي آ هيڏي. هي وٺ. هي ماما شفن کان پڙها. ماما شفن اچ ڀلا پڙهي ڏي. ڀؤ ڪيرائي مون کي خط پڙهي ڏي. اوهي اٿئي. پراڻو ڪيل اچي ويو. او چمن سان مار جاني چڪ هڻ هڪڙو. چمن سان مار جاني. چڪ هڻ هڪڙو. اي الله ري گهوڙا ري مري وياسين. لڳي ٿو اڄ ملڪ ۾ ڳڙو پوندو. مان توکي ڪڏهن عادت پئي ڏئي. عادت ڪهڙي؟ مون آ نه شهري ٻيو ڪهڙي. خدائي کان مار پئي ماڻهو شڪ ڪندا. عادت ڪهڙي پئي ڏئي. اهو تقريبن مان جڏهن ڄائو هوم نه. سو اندران ئي سگريٽ پيئندو پيو اچان. وڏا ماليون ڀلا ڏي خبر توکي عادت ڪيئن پئي. ڪهڙي؟ ميڪ اپ ڪرڻ جي ٻيو ڪهڙي. بس شيشو ڏٺم نه پوء بس مان به شروع ٿي ويم. سهڻي آهين پر شيدن ۾. هونء آهين ماشاءالله ٺهيل ٺهيل آهين تو تي ڀائو ها خط پڙهي ڏي. ڇا چئي؟ ڀائو. ڇو تان جا ڀائر فوج ماري وئي آهن. ڀائو اسان تنهنجي پاران پويان 30 30 روزا رکي ويٺا آهيون ڀائو. حڪم ڪر. ها ڀائو نه چئه. مان ڇا چوان؟ ڪو جاني چئو ڪو دلبر چئو محبوب چئو ڪو چپ به ٺرن يا. ڀلا سوٽ خط پڙهي ڏي. اي الله ري ملڪ رٻڙ ڪري ڇڏيئي ملڪ رٻڙ ڪري ڇڏيئي. ڀائو خط پڙهي ڏي. وري ڀائو هل گهر هل. گهر ته بيٺي آن. خط ڀانم دوست چئه عاشق چئه محبوب چئه جو چپ منهنجا مزو اچي. پاپي چولو نه چئجان. هل ور ماسات خط پڙهي ڏي. ها ماسات تو لاء الائي ڇا ڇا ڪندو پر ماسات ان کان اڳ ۾ توکي هڪڙو شعر ٻڌائيندس. وري ڪهڙو؟ مان وڏو شعر آ. تون وڏو شاعر آهين. ها شلن مان شعر لکي هاء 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 ائين جي ڳايان ته پکي هيٺ زوريء ڪري پين ڊپ. مسئلو ڇا آهي جو وات ۾ بندوق رکي پوء ڳائيندو آ. ڳالهه سمجهي ٿي نه؟ ها سمجهان ٿي. عرض ڪيو اٿم اک منهنجي پرينء جي ڄڻ ڀولي کي ٿي هوائي. اک منهنجي پرينء جي ڄڻ ڀولي کي ٿي هوائي. جڏهن نه هي سوکڙي پئي ڄائي، ٻيا سڀ ڀڄي ويا باقي مري وئي دائي. هوشيار هو. مزو نه آيو؟ ڪونه وڻيو. اچئي ٿو هڪڙو ٻيو به هوشياري ڪجان. شاعر ٿو لکي ته شيشي شل ٽڪر ٿي تو پرين ڪيا پري. شيشي سائين سمجهو ٿا نه شيشي تون غلط نه سمجهجان متان ٻي ڪا شيشي سمجهين. شيشي شل ٽڪر ٿي تو پرين ڪيا پري. باهه لڳي منهنجي گهر کي انجڻ تنهنجي ڪم ڪانه ڪري. اهو ڪيئن لڳو؟ ڪونه وڻيو. ها ٻيو ٻڌاء. ٻيو ٻڌاء. ها. هاء هاء عرض ڪيو اٿم دلبر تنهنجا چپ ڄڻ واٽر جا ٻه ڪپ. دلبر تنهنجا چپ ڄڻ واٽر جا ٻه ڪپ. چوسڻ تي دل ڏاڍي ٿي چئي پر پڻهين کان ٿو ٿئي ڌپ. خط پڙهون. ها نون نٿ بس. توکي خط ٽونگڙا آهن. هي ڇا آهي؟ ڪٿان جو آهي؟ ڪراچي جو. واه ري واه لکي ٿو ته الفنب بي بلا تي تارو ٺيٺو اهو ڇا ٿيو؟ ٻڌايان ٿو شادي نه ڪر. مون سين چئي. ڇا ٿو چئي؟ جيڪو توکي خط پڙهي ان کان شادي ڪر. ڇا ٿي صلاح مون وٺي. نو چريو ٿيو دماغ خراب ٿيو آ هن جو. ها مان معنيٰ پڙهيل نه آهيان. هي ابتو الائي سبتو آ خبر ئي نٿي پئي. ڦاٽو اڄ خط مان. ڪڏهن گهر جي اکر به نه پڙهيو اهڙي خط ٿي پڙهائي. نظر ڪمزور آ ڇا ڪيان. ها صحيح آ. هاڻي ٻڌ مون سين لکيو آ ته مان هلان ٿو. مان هلان ٿو. مان هلان ٿو. مان هلان ٿو. ڪيڏي؟ مان هلان ٿو. خط پڙهي ڪر وري. مان هلان ٿو. مان هلان ٿو، مان هلان ٿو. ڀلي وڃ. I hate you. ها؟ آئي ڦٽ يو. ٻڌ. ڳالهه ٻڌائي. پوئتي آ. مان هلان ٿو. مان هلان ٿو، مان هلان ٿو. ڀلي وڃ. نه اچجان پوء پويان. نه ڀلي وڃ. ها اچ. ٻڌ. مان هلان ٿو. او ڪونه پرڻائي پرويز خيال تور وڃائي هيلو ڪو هن جو سال لا ڪا قادر قلندر مير علي حاضر حاضر ڪنهن ڪونه ٻڌو. باقي پڙهي ٻڌو يا ڏيکار ڪيئن بيٺي رستي ۾. ڀائو خط پڙهي ڏي. مان ڀائو آن. ڀائو. مان ڀائو آن. ڀائو. ڪو سوچ ڪو ماسات جي آنڊري ۾ وچ ته پوء. سهڻا خط پڙهي ڏي. مان سهڻو آن. ها. وڏي ڇوري حرامڙي آ. شل شي سهڻي ٿي هڪ ته ڦري ٿيو وڃي. الله. ڪو سوچ ڪو ماسات جي گاني. ٿورو اورتي جي مان چارج ٿيان. چينا جي بيٽري آ لو لڳي پئي آ. ڏاڍو ڇوري ۾ وائبريشن آ. ڪنهن جو خط آ؟ مون کي جمع ڏئي ڏئي. مون کي جمع ڏئي. خير آ گلاب. توکي ڪونه آيم. اهي گلاب آ گل آ سهڻن جي هٿن جا چماٽون ڪونه گلاب آ گل. خط آ هي پر سوٽ جو پک پڙي. ها سوٽ خط پڙهي ڏي. تون منهنجي سوٽ مان تنهنجو گهوٽ. ها. پرائي ڀت ۾ وري ڪهڙي هيرا ڦيري. پرائي ڀت ۾ ٽڪرن کي دٻيو ٿا هلون. سچ ۾ خط آ. خط ڪنهن جو آ؟ منهنجي مڙس جو. مڙس به اٿئي آ. باقي. منهنجو پلاٽ خالي هلي هلي ڪري قبضو ڪيونس. ها خط آ. ڪٿي آ؟ خط آ. هلايو قسم. ان ۾ ڇا ڇا لکيو اٿس؟ پهريون اکر ٻڌاء. ڏس ٽي وي اٿس، فرج اٿس. هو ڪونه اٿس، شيدي ڪونه اٿس. ٽي وي فرج ها خط هلايو قسم. خط ٻڌ مڙس ڪٿي آ؟ منهنجو مڙس ها. ڪراچي. نه لنڊن ۾ ٿي. لنڊن ۾ ها لنڊن ۾ ڀلا. مڙس لڏو ها. ها. پوء پڇ واري مڙس نٿو ڪري. خط هلايو قسم. خط. خط. خبر مون هلايو قسم ٽرڪون پڙي جيون هي ته هي ننڍڙو آ چري ملٽ. پڙهه پڙهه. روئي بي گهوڙي به لڳي. نه رو. چپ. هو مري ويو مان ويٺو آهيان اهڙي ڳالهه ڪونهي. ڇا ٿيو؟ او مون کان مسئلو پڇ مسئلو ڇا آهي؟ ڇا مسئلو؟ او مسئلو اهو آهي ڀتاري مان پاڻ پڙهيل ڪونه آهيان. تون پڙهيل نه آهين. تاڙي دوستو زوردار تاڙي.